ٽنڊ جان محمد میں یوم عاشورا 10 محرم الحرام جو مرکزی امام بارگاہ گل محمد شاہ امام بارگاہ خان برآمد تھو سیکورٹی جا سخت انتظام الرٹ جو پینی روایتی رستن تے رواں دواں ان موقع تے عزادارن مہاتمن جنزیرن گزرن جی دھمال کئی ہر طرف یا حسین جو صداؤں۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com۔